दुरूद शरीफ वल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन व बारिक वसल्लिम सलातन व सलामन अलैका या सय्यदी या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या मुर्शिदी या हबीबल्लाह। काबिल कदर काबिल सद एहतराम उलमाए कराम मुंतज़िमीन ददगी खुली और बाबरकत महफल और दीगर मलगुर दोस्तानों तासुनन पयौडेर बाबरकत और फयूज़ात नटक महफल के ना से द तकरीर नवड़ान दिबा जमा द तासु मलगुर न यौ दरखास्त भी मुख्तसर तासु खपल वक्तु न विस्ती टेम विस्ते दे मस्जिद पर आगली पकार द च दा टेम को कीमती दे खो च नूर हम कीमती श जमा द दरखास्त दा दे च मां तरफ तवज्जो को यो मां तरफ तवज्जो ढेर बाबरकत महफल दे द हुजूर द मोहब्बत द हुजूर द पैदाइश द खुशहाली पर सबब के जोड़ दे। अल्लाह तो जिकम ग्राम खलक दे निज़दे खलक दिया का पैगम्बरान दे अगम्बिया कराम दे और सुमर अंबिया अल्लाह रा लीगली दे हर नबी अल्लाह मौजज़ा वरखड़े दा और मौजज़ा वही देता चाहे सरा खलक अजिज वी खल की नशकोल द नबी पलास अल्लाह कार की देता मौजज़ा वेलेश हर नबी सर मौजज़ी व कमालात व खलच आका करीम अलैहिस्सलाम रातलो अल्लाह टोल मौजज़ा रोलेगा अंबिया कराम जुमलो मौजज़ात मौजूद खुदा से मौजज़ात च आगई दर दौर पूरी मौजूद कल जमू आका करीम अलैहिस्सलाम रागे रब वल्लदा से मौजज़ात वरकल चिता क़ियामत बाबा मौजज़ात मौजूद भी अल्लाह तजिकम ग्राम खलक दिन आगा अंबियाई कराम दे और हर कल बचे यो साबिक़ उम्मतों के कम नबी हो रसूल बो ज़का ज़मू उलमाओ द नबी और द रसूल बमेंस के फ़र्क करे है वही रसूल आगे इंसान दे चे दसर या किताब भी और या नबी अहकामात मौजूद भी और नबी आगा इंसान दे आगा पैगंबर दे चे आगा सर नवे किताब या नवे अहकाम नहीं मौजूद उड़ान दे चे कम रसूल भी दा अहकामात खल्क़ तरसई मख के बचकल जो रसूल दुनिया ना परदशो मुदागत जान नशीन बनूर खल्क रातल अगीब अल्लाह अंबिया मुकर्रर का कलच नंबर जमुन दखूब आका इमामुल अंबिया वल मुरसलीन ताजदार हरम ताजदार मदीना जनाब रसूल करीम रऊफुर रहीम रागे महबूब एलानो को अन्ना खातमुन नबिय्यीन महबूब इस आखिरने नबीयन आखिरने रसूलिन द आका करीम अलैहिस्सलाम न पस नबुवत दरवाजा बंद शवा जे कल द नबुवत दरवाजा बंद शवा द आका करीम अलैहिस्सलाम चे दुनिया न कल शरीफ और तो हुजूर एलान को अल उलमा वरसतुल अंबिया औलिया कराम उलमा कराम द आका करीम अलैहिस्सलाम जानशीन को गर्जेदल उलमाए कराम लिखली दी चे कई उम्मत के कम औलिया कराम दी वलीउल्लाह द कम दो दी उम्मत मुहम्मदी चे कम औलिया कराम दी कम नेकान दी सालिहीन दी ए मुख्तसरन ज़खबल तकरीर लबयान आज़म खुदा खबर दे जे तरा रसो कल चे वज़द क़यामत शी महबूब अलैहिस्सलाम सर बद नूर यो जंडवी चाहे तलवाउल हम वेलेश तलवाउल हम जंडब महबूब सर तलवाउल हम जंडब टोल पैगंबरान बददी झंडे दलान दे वलाड़े तमाम इंसानान बददी झंडे दलान दे वलाड़े खुदी के बदा कमाल च दाकम द नबी अलैहिस्सलाम झंडा अदे नूर पैगंबरान झंडे जीवी नो दादी नूर नब आगम रोना शबीवी द हर नबी सरब झंडे द हर रसूल सरब झंडे जमा खो आका फरमाया ए जमा उम्मतियानो और क़यामत चिकल अल्लाह मा तलास के लवाउल हम झंडा रागी
هغه د نور نه یو روشنايي بکې داغه نه نور پیغمبرانو ته روشنايي ملاويږي جنډې به د نور نه جوړيږي د ار یو نبی د جنډې د لاندې وداغه امتیانو پیروکار رواني امتیانو تپوس کړي دي اے زمو خو پاکا دارا ته وایي چې په دې امت کې به یو تاسو سره جنډې کله نور چا سره به د نور جنډې موجود وي زما خو پاکا ارشاد فرمایو اے زمو امتیانو د نور پیغمبرانو سره به جنډې خپل امتیان به پیروستي او زما په امت کې د اولیاء کاملین سره به جنډې خپل پیروکار ورپسې رواني چې کله د الله د حبیب دور راغی د په دور کې الله داسې اولیاء کرام بزرگان دین پیدا کړ د غوث الاعظم دستگیر حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت الله علیه یو دو درې قصیدې لیکلي یو ته قصیده غوثیه ویل شي قصیده غوثیه کې یو شعر دی هغه فرمایي حضور غوث الاعظم فرمایلی کل ولی له قدم وانی على قدم النبی بدر الکمال غوث الاعظم دستگیر فرمائی کل ولی له قدم وانی على قدم النبی بدر الکمال دا هر یو ولی اللہ قدم دا یو نبی پا قدم باندے رہے دا زما دا تقریر تمہید دے ما دا توجہ ساتھی ملگرو کل ولی له قدم وانی على قدم النبی بدر الکمال دنیا کا جکم ولی اللہ راغلے دا اللہ کم دوست راغلے دا ہر یو ولی قدم دا یو نبی پا قدم باندے دے وی مطلب دا دی خبر دارے پا دی ولی اللہ کی دا یو نبی خصوصیات خصلتون اللہ پیدا کرے دا ہر یو ولی قدم دا یو نبی پا قدم باندے دے دا خصوصیات دا خصلتون اللہ پا کی پیدا کرے حضور غوث الاعظم فرمائی وَإِنِّي عَلَىٰ قَدَمِ النَّبِي بَدْرِ الْكَمَالِ او زما قدم چی اللہ خود دے زما قدم چی موجود دے دا مدینی منوری جانان آقا جناب محمد رسول اللہ پا قدم باندے پروت دے زدہ شیخ سعدی بابا فرمائی غوث الاعظم درمیان اولیاء چو محمد درمیان انبیاء آقا کریم علیہ السلام تا اللہ سرداری ورکڑے اللہ ورلہ مشری ورکڑے چاکی ورکڑے پا جملہ پیغمبران و رسولانوں کی ورکڑے غوث الاعظم دستگیر لچ اللہ کو شری ورکڑے اللہ ورلہ سرداری ورکڑے پا اولیاء اللہ کی ورکڑے اور ولی اللہ چھ دے بیو نبی پا قدم باندے دے زپدو کی صرف یو خبر کو چھ غوث الاعظم دستگیر دعوت کرے دا چھ زمان قدم دا امام الانبیاء پا قدم باندے دے اس دا دعوت ثابتول ہم دی دا غوث الاعظم دستگیر قدم دا امام الانبیاء پا قدم باندے دے نو مطلب دا خبر سرے سا مطلب دے دی خبریں علماء کرام و صوفیہ و دانی کلی چھ غوث الاعظم دستگیر فرمائی زمان قدم دے امام الانبیاء پا قدم باندے پروت دے علماء کرام و لکلی دی دا مطلب دے آغا صفات او خصلتنا اللہ چھ خبر خوب جانان لورکول خبر امام الانبیاء تاجدار حرم تاجدار مدینہ جناب رسول کریم لورکول غوث الاعظم دستگیر دا امام الانبیاء پا جان نشینے کی داغا پا پیروکارے کی داغا پا شاگردے کی داغا پا خلافت اور جان نشینے کی اللہ رب الجلال اغ خصلتنا پیرانے پیر دستگیر لور کرے آگا ٹیم کے جکلہ میاش دا ربیع الاول شریف مبارک راغا میاش دا ربیع الاول شریف مبارک میاشوا 571 عیسوی دا دوارو جانو سردار امام الانبیاء اللہ پا کائناتو باندے یو عظیم احسانوں کو اللہ پا کائناتو باندے یو دیر فضل و احسان و مہربانیوں کا دا مکی معظمی سرزمین کے اے دا قریشوں پا قبیلہ کے دا بنو ہاشم پا خاندان کے دا عبد المطلب سے پا قرنے کے دا حضرت سیدنا عبداللہ پا قدرشل کے دا حضرت سیدنا آمنہ بی بی رضی اللہ عنہ غیگتا چکم ٹیم کے اللہ خلقوب جانا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک راوستو باقا ٹیم کی چھ محبوب کریم دنیا تکلنا تشریف روڑی دا تشریف روڑے نوان دے آگا وقت کی داغی مور بی بی محترمہ حضرت سیدتنا آمنہ بی بی رضی اللہ عنہ فرمائی کلچ زمان بدن تا دوارو جانو سردار امام الانبیاء تشریف روڑو اے وہی دا تشریف اورے نبا
तशरीफ और नबाद आमना भी फरमाए दशपे खूब भी नमा मुख्तलिफ अरवाह मुक़द्दस राजी आला आला सूरतुल राजी खुली सूरतुल शक्लुल राजी मा त पखरूब के बाने ज़ेर राकई मा त वही ए बीबी मुबारक शाह स्ता चकम उम्मीद पैदा शवे स्ता चकम बच्चे पैदा की दुन के रे द आगे बच्ची पैदाइश बांधी मुंदर ल खुशखबरी दरको जिस्ता कम बच्चे पैदा की गया ग सय्यदुल मुरसलीन बलश बांधे राला बिल खूबसूरत इंसान राजी माँ तो वही ए बीबी मुबारक शाह स्ता चिकम बच्चे पैदा किए दुन के दे स्ता चिकम माशूम पैदा किए दुन के दे याद साता अगद मुरसलीन सरदार दे खातमुन नबीयीन दे अल्लाह महबूब दे अल्लाह बखबल दोस्ते वांदिनी वाले दे दाद नबी द इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम सिफत दे दाद इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम कमाल दे वकलत सैयदना शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह पैदा किए दो कलच हुजूर गौसुल आजम पैदा कीगी पहाग टाइम की द गौसुल आजम दस्तगीर सैयदना शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह वालिद गिरामी फरमाए अबू मूसा सालिह जंगी रहमतुल्लाह अलैह फरमाए वही दशपी टाइम दे स्तरगी में वरगली दी द मदीने मुनव्वरी जानान इमामुल अंबिया पर्दद महनल का माले दीदार राखो मां तो विच ए बच्चे मुबारक शज़ेर दर दर को स्ताच राजुन के कम बच्चे पैदा किए दुन के दे अगद अल्लाह दोस्ते द अल्लाह द हबीब दोस्ते अल्लाह मुरसलमी न कई अल्लाह हबीब मुरसलमी न कई द औलिया सरदार दे अगद नबी बरकत ते खसलत ते सिफत ते मौजज़दा दादा गौसुल आज़म दस्तगीर शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह बरकत ते दगरंगे कलच बकम टाइम की दुआ जानो सरदार इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक पैदाश हुजूर चिकल पैदाश द पैदाइश सरा आमना बीबी रदियल्लाहु अन्हा फरमाई मदारिज नबुवत और इमाम जलालुद्दीन सूती रहमतुल्लाह अलैह खसाइसुल कुबरा की दो रिवायत नकल करी यो रिवायत दादे पकम टाइम के चे इमामुल अंबिया पैदाश द पैदाइश था द दुआ जानो सरदार इमामुल अंबिया मकबानी सजदा लगोलेगा हुजूर द पैदाइश सरपस मकबानी सजदा लगोलेगा और द्वेम रिवायत दादे कि आका करीम अलैहिस्सलाम द पैदाइश पटेम की खपला बुत मुबारक उच्च तकड़ेला अल्लाहु अकबर कबीरा हुजूर द पैदाइश पटेम की आवाज करे दे अल्लाहु अकबर कबीरा अल्लाहु अकबर कबीरा व पैदाइश पटेम की अल्लाह रब्बुल जलाल जिक्र करे दे और बदगद्वेम रिवायत की चिकल इमामुल अंबिया सजदा न बोला और पस सजदा न दुआनो जानो सरदार अल्फाज अदा कई रब्बी हबली उम्मती ए रब्बे कायनात माल जमा उम्मत राका माल जमा उम्मत राका मतलब द खबर अदा दे चाहिए अल्लाह जमा उम्मत या मुतबखर नसीब का दा आगा टाइम के इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम कई चिकल महबूब अलैहि सलाम पैदाश कल जी हुजूर दुनिया तो तशरीफ रो और कल जी शेख अब्दुल कादिर जिलानी महबूब सुभानी हुजूर गौसुल आज़म रदियल्लाहु ताला अन्हु मुबारक दुनिया तो तशरीफ रो आखिरी शाबान शपदा सो कोई सवाल रोजश्ता सो कोई सवाल रोजनिश्ता सो कोई सवाल रोजना सो कोई सवाल रोजनिश्ता खलक द औलिया बारकिम दा खबर कई वली तो विलायत कला मिलावेगी खलक द नबी बारकिम दा खबर कई नबी तो नबूवत कला मिलावेगी सो कोई सलवीख का लपस नबी शो सो कोई दुमर का लपस नबी शो अलका तदवानो जानो सरदार इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक अगर टाइम के चिकल पैदा कीगी और अव्वल अशपदा मोर बीबी मुबारक फरमाई खबल रब्बी जनी पैदाइश सर अल्लाह तावास के अल्लाहु अकबर कबीरा दा खुद नूर माशुमानो गुनते न दे कना दा पैदाइश उस नूर माशुमानो पैदाइश न दे दा हालात उस नूर माशुमानो पशान न दी वो चिकल हुजूर गौसुल आज़म पैदाश हुजूर गौसुल आज़म पैदाश दासिद अल्लाह दोस्तान दी औलिया अल्लाह दी जागत विलायत हो हबीरे पे मादर ज़ात वली द मोर में पैदा की दा अल्लाह दोस्ती वली अल्लाह और बाद औलिया के च द मोर में पैदाइश शवी वली अल्लाह दा अल्लाह दोस्तानी पावे के यो हजरत सैयदना शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह हम दे
कम टाइम की जिहादत गौसुल आज़म हज़रत सैयदना शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह पैदा की दो और पैदाइश टाइम के सो कोई रोजश तो सो कोई रोजनिश्ता आखिरने शाबान दे कल हुजूर गौसुल आज़म दस्तगीर पैदा शो मोर बीबी से फरमाई मां तो तवज्जो साथी मलगुरो मोर बीबी फरमाई कल जमा बचे पैदा शो सबा टाइम दे तोल और रसपुल बची ख्वा वर कोमा जमा बचे जमा ख्वा नाली जी ख्वा ता चोमा गीगी ते चोमा च जमा बचे मूल शी ख्वा में वाली जमा बचे ख्वा नाली वही ख्वा ना विश्ता और तेरे दा दर्दी पूरी च दमा खाम टेम रागे च कल दमा खाम टेम रो रसीदो और अल्लाह अकबर आवाज शो मा खाम गुरूब आफ्ताब शो मा च कल बचे खपल ख्वा तो ओले दो और बचे ने खपल ख्वा की कीन ओलो हुजूर गौसुल आज़म दस्तगीर खपल खपल मोर बीबी तरफ ता मुतवज्जे शो खपल मोर ख्वा वागश्ता माउल के देश दा इत्तिफाकन शवी वही माउल के देश दा इत्तिफाकन ये उदल शवी सबाब या और अजरागा तमाम अशपति रेगी हुजूर गौसुल आज़म माशूम दे ख्वाते ची ख्वा अखली जान मड़ई सबा चकल बिया अल्लाह अकबर सहर केगी तूल औरस्ती रेगी ए दमोर पगीग किदे वरता पता लगी जिदा रमजानुल मुबारक में आश्ता अच्छा जी दुमरे बरकती जी दमोर पगीग के खपल रब के जनी दरब हुक्म पे जनी पारो रोजी फर्ज नवे हो रब पे जनी दरब अहकामात पे जनी द मोर पगीक के दे पसबाबान ने ब्याज कम दे रोजन इसी तरह खाम पूरे हत्ता यौ रजिना दो रजिना द्रीव रजिना इलाका की खबर मशहूर अशवा किले की खबर मशहूर अशा उन सेदानु पकोर की उदासी माशूम पैदा दे टोलश पर खुराक की कुछ रोज राशि खुराक न कई अल दासी माशूम पैदा दे तो माशूम वाली की दमोर पगीक की लग जाए रोजी निसी सुभान अल्लाह अगर नबी मौजज़ा कमाल लेदा तो हो सियादम पीराने पीर दस्तगीर करामत तो बुजुर्गी दा कल चिद द्वालो जानो सरदार इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक दमाशुम वाली पटेल के दमकीम व ज़मीन पर दिलार के बताओ हुजूर वही बमक्का की अहकामी माता मालूम दी चलो पक्का मल्लारा बांध दम माता सलाम बोलो अस्सलाम अलैका या रसूल अल्लाह कौन हुजूर पी जनी कानू तम पता हो दाद अल्लाह दोस्त हो दाद अल्लाह हबीब दे और इस अगलारी कुसे माता मालूम दी अगर दे माता मालूम दे कलब जसखपल रिजाई मोर हलीमा सादिया रदियल्लाहु अन्हा सर मौजूद मा और बकम लारो बजतल में कानू माता सलाम कोलो लार की बूटी रात लो बूटू को सलाम कोलो अस्सलाम अलैका या रसूल अल्लाह सलाम भी पताबा नी ए अल्लाह रसूला दादा हुजूर कमाल दे कल जी हुजूर गौसुल आज़म महबूबे सुभानी कुतबे रब्बानी इंदिली नूरानी हुजूर गौसुल आज़म हज़रत सैयदना शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह दो रागे मुबारक फरमाई दे माशूम वाली टाइम की कल बजज़ मदरसे तरवानो मूर भी जुमात के केनोले मा जुमात के केनोले चदी दूसरा सबक द कुरान मजीद आया कल बजज़ दी जुमात तरवानो पला रखी और मदरसे तबो रसीदम उस्ताद जे तबो रसीदम दर्सगाह तबो रसीदम कोई माँ आवाज आवरे दो आवाज बने आवरे दो अफसहूली वलील्लाह ए खल्कुल नरशै जे वरकई जे कुलौकई दा अल्लाह दोस्त हो दा अल्लाह वलीउल्लाह रागे ए वलीउल्लाह रागे दा अल्लाह दोस्त रागे दा अल्लाह दोस्त दोबारा जे वरकई दा आवाज वो उलमा सोफिया के फरिश्तों को तकाव बुदु सलाम हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दत्त दरावे इस्तकबाल द पार खिदमत द पार मलाइक अल्लाह रब्बुल जलाल रानी की औदा कई उम्दत करेंगे द्वारो जानो सरदार इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक से पकम टेम के पैदाश हो तासु द टूल उलमाए करामों ने तकारीर की औरिदले इमामुल अंबिया से पकम काल पैदा दे पकम सन रबीउल अव्वल की पैदा दे माता वजो कोई मलगरो पागा काल बादे अल्लाह रब्बुल जलाल और टोल आलम के अल्लाह हर चाला औलाद से वरकड़े दे और अलकाने औलाद अपना रिने वरकड़े दे ईद मिलादुन नबी बदा खुशहाली दा कना दा ईद मिलादुन नबी खुशहाली दा रब्बे कायनात पागा काल और पागा टेन की चद द्वारो जानो सरदार पैदा के दो द रब्बे कायनात हुक्म दादे द रब्बुल जलाल खुख दादा च पकम अशपा पकम काल बांधे जमा खुद आका दुनिया तराजी एक काफिर कर दिन खुशहाली भी काफिर कर दिन खफगान नी अल्लाह द काफिर पकोर कम ची बचे पैदा के दो नारीने वाला पैदा करे अल्लाह दासियो खुशहाली ख्वारा का दासियो खुशहाली पागा टाइम की ख्वारा शवा
अल्लाह पर हर जगह की अलकान पैदा की, नारिने पैदा करी, यो अजीम खुशहाली हुआ और दुम्र अजीम खुशहाली हुआ बूटी हजर और शजर परिंद और चरिंद यो बल्ला जेर वर्कई खुशहाली वर्कई ए यो बल्ला मुबारक बादी वर्कई चे मुबारक शई दद्वाल जानो सरदार इमामुल अंबिया दुनिया तो तशरीफ रोड़ो और हर सो खुशहाल हो लग सुभान अल्लाह टोल मुसलमानान खुशहाल हो हर सुख खुशहाल हो हर चाप जुबान मांगे खुशहाली हुआ पम्मा की खुशहाली हुआ खोयो कस खपाओ शैतान को खपाओ खबर बात पेश है सुनियान अल्हम्दुलिल्लाह दाली सुन्नत व जमात द हुजूर सर द मोहब्बत अलामत दादे दाद हागी द पारे यो ज़ेर खुशखबरी दा च द चाप सीना की द अल्लाह द हबीब मोहब्बती दागा अलामत दादे चाहे द हुजूर पर जिक्र मान दे खुशहाली शिफा शरीफ काजी अय्याद रहमतुल्लाह अलैहि रहमतुल्लाह वमिन अलामात मोहब्बत नबी द हुजूर द मोहब्बत चिकम अलामात का जिक्र करी द हुजूर मिने चाचा केदा सूक आशिक रसूल दे आशिक रसूल सूक दे तपोस कोई नौराशी हो गई द काजी अय्याद रहमतुल्लाह अलैहि ने हो गई काजी अय्याद से फरमाई जो सूक द हुजूर जिक्र देर के और द हुजूर पर जिक्र खुशहाली के वो आशिक रसूल दे अल्हम्दुलिल्लाह अली सुन्नत व जमात दा यो दहावी दा दहावी कमाल ले कल रबीउल अव्वल शरीफ राजी द हुजूर द पैदाइश टाइम राजी द हुजूर द पैदाइश रातों वांगे रागी पर रुखसार बांधे खुशहाली रा रवाना है और ढेरों खल्कों द तकलीफ में ढेरों खल्कों द तकलीफ में मुझे चाहते कि तकलीफ में मिलावी जो खुशहाल की द हुजूर जान नशीन और आशिकान ने अगर चकल हुजूर आते तो दुनिया खुशहाल हुआ तो दुनिया खुशहाल हुआ जमीन और आसमान द हुजूर का पैदाइश अल्लाह राकड़ी दी जिब्रील आमीन राजी द हुजूर पर गुस्सा की नारे हुई सैयदुल मुरसलीन खातमुन नबिय्यीन बीबी मुबारक द गावंडिया में वही हुजूर कोर तलालम द आसमान स्तूरी में कतद द पकोर बांधे राजट छवी वही माविल के द आसमान स्तूरी रा हुर्सी की पकोर बांधे दासी लाइटिंग लगे दले ने दासी रोनागानी लगी दले मोइत ची पैदा शुली दुनिया शुलार हबीबा तची पैदा शुली दुनिया शुलार हबीबा ज़मा आका हबीबा ए दपा कल्ला हबीबा ज़मा आका हबीबा तची पैदा शुली दुनिया शुलार हबीबा दपा कल्ला कलच दद्वालो जानो सरदार इमामुल अंबिया पैदाशो पैदाइश पटेम की अल्लाह रब्बे कायनात हर कोर हर महल्ला पहर से की नारीना औलाद अल्लाह वर को तमाम कायनात अल्लाह खुशहाली वर्गा कलच हुजूर गौसुल आज़म कुतुबुल अत्ताफ फर्दुल अफराद ताजुल उताब गौसुल अग़वास सय्यदुल अस्याद कलची गौसुल अग़वास महबूबे सुबहानी कुतुबे रब्बानी हुजूरुल गौसुल आज़म शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह पैदा कीगी कुंटे में द पैदाइश ते सीरत रवाखले तारीख रवाले अल्लाह रब्बे कायनात द गेलान पर सुबह की द जेलान पर कम सुबह की जी हुजूर गौसुल आज़म पैदा चले पागत तमाम सुबह की पागत काल बांधी अल्लाह 111 या बबल या रिवायत बांधी 1100 अलकान माशुमान अल्लाह पैदा करी दा यवूल सवच कम माशुमान पैदा दी अल्लाह तो नारिना अलकान पैदा करी अगर हुजूर मोजज़ो कमाल देदा द शेख अब्दुल कादिर जिलानी करामत थे तद्वालु जानो सरदार इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम
आयशा भाई ने चाहता पोसो को आयशा भाई ने चाहता पोसो को इदारा तो हुआ कि हुजूर बदशपी सिंह इबादत को संग इबादत देखो आप फरमाई महबूब बदमर इबादत को लो हत्ता तशक्कत कदमाहु मुबारक दाखबी बद दर्दुन न ऊपर से रे आयशा भाई फरमाई हुई माँ हुजूर तोबे आका करीम अलैहिस्सलाम तो खुद अल्लाह हबीबी कना खुद अल्लाह दोस्त है तजान बादे दुमरा तकलीफ थी रे वही माँ तमाम फलाकून अब्दन शकूरा तो अल्लाह दोस्त है मनो अल्लाह शुक्रगुजार बंदा जोड़ न शमा मैं डेरी नमाम करे थे सब नूरम दाल तहबीर इबादत को मदुमर इबादत ब महबूब करीम को अवकल हुजूर को सलाह दस्तगीर शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह रागे भाई कम टाइम के मुरीदान फरमाई कल बदे नमाज खुतन दमुन पारिक शो दे बकल मुस्तो दे दा तमाम कुरान मजीद बहा पर 2 रकात तर सहरा पूरी खत्म हो सो कोई चीज दा यो टाइम कड़ी यो शपबे कड़ी द्वशपी बे कड़ी दृशपी बे कड़ी खबर पेश हो गना उस दा से खलक रावदी दी गरीबानान को बद आवाज हुई तुम तो खुदे दोस्त के दे शिकाना से मासपतन जमे कड़ी नहीं उस्ताद दुआ तम नहीं सरे गया फिर वो बाबी जारी कड़ी डायरेक्ट पकोड़ के नास्ती अब खुदा सूरती हुजूर को सलाह दस्तगीर पीराने पीर हज़रत सैयदना शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह पिंजल मुसलसल बद्वो रकातों की पूरा कुरान मजीद ब तमाम अशबो वाला उदा बेवेगो दादा हुजूर को सलाम करामत दे दादा हुजूर को सलाम दस्तगीर शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह बरकतो और कलच इमामुल अंबिया द हुज्जतुल विदा का मुकाम बांधे खुतबा वेला दवाओ जानो सरदार कम टाइम की खुतबा वेला हुज्जतुल विदा बांधे आखिरने द हज खुतबा उलमा वही पदी हज की इमामुल अंबिया चे पखपल उखा बांधे केनास तो 1,00,000 सुहाबे कराम पयो मैदान के वलाड़ दे और दावा की आसूब बयान है नकद सीरत आम किताब की मौजूद द हर अकीदी वाला दे ला खबर कई खुद ख्याल न दे पड़े दे खबर था 1,00,000 कसानो तचकल खबर और आवाज रसीगी मुदार इमामुल अंबिया मौजज़ा उस जमन पदी जमात के बदे अलग खल्क मौजूद दी हुकुम और तमाइक लगोले है उमदा से आवाज चढ़ रसीगी अलग हर सूब दासी नशी के दे ओए जिनी जिनी ए वलियान पैगंबरान गला नच हर सड़े वलिया पैगंबर दे ददवाओ जानो सरदार इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक द हुज्जतुल विदा पर बांध खुतबलुनी तकरीर कई पखपल उखा मुबारक बांधे तशरीफ फरमा दे 1,00,000 सुहाबे कराम मैदान की वलार दी 1,00,000 सुहाबे कराम होता द इमामुल अंबिया आवाज रसीगी तकरीर रसीगी और द टूल में आखिरी कम सुहाबी वलार दे अगब बयान को इमाद खपल जानान माद खपल आका आवाज दासी और हेदले लका अग इंसान पशान कम सड़े च हुजूर सर निजदी वलार हो दाग पशान आवाज माम और हेदले रे दाद इमामुल अंबिया मौजज़ा और कल च गौसुल आज़म दस्तगीर पीराने पीर शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह तकरीर को वह हुजूर गौसुल आज़म दस्तगीर पर तब महफिल की द हुजूर गौसुल आज़म दस्तगीर पर दर्स की बस 70,000 शागिर्दान नास्तु और या जरा कसान शागिर्दान लुई आलिमान दाबद शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह पर तकरीर की नास्तु और मुरीदान और शागिर्दान वही और यो जरू कसानों की चिपाखिरनी कस्ता मदासी आवाज रसे दो लगे कम आवाज बची नजदीक कस्ता उरे दो 70,000 कसानों तची द दर्स आवाज रसीगी द दर्स आवाज रसीगी और तकरीर रसीगी दाद शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह करामत थे अदा करामत थे और पदी दर्स और तकरीर की वजह कर इमामुल अंबिया तकरीर कोलो करा द मदीने मुनव्वरी जानान में तकरीर कोलो
اغی مبارک با وغس فرمایلو اے دا حضور دا سے علم ہو چھے پا جماعت کی پا تقریر کی بورتا یو کس معلوم یہ دو چھے دا کس پا کما درجہ کے دے دا کس پا کما درجہ کے دے دا ایمان پا کما درجہ کے دے دا ایمان آیا دیکھی نفاق دا چا پسلمو کے دے ایمان دا چا پڑنو کے دے اس پا خبر پیش ہے حضور تا با یو کس معلوم ہو او دا علم والا اللہ ورکڑے ہو حضور پا علم باندیا والا نے اعتراض چا کڑے دے منافقانو کڑے دے آگے بویل چدا سنگ نبی رے دے دا عثمانو خبر روڑے ہوں سر پا جماعت کے ناس سے منگ پیچھنے چدی منگ منو بکم چھ منافقان برستو تا پتہ نہیں لگی حضور خود حکمت و کر حکمت دا وجہ نوی لیا و رضا سے ٹیم راگے عمر فاروق رضی اللہ عنہ با عرب حضور توی جو محبوب کریم دا بیمارا منافقانو شڑا حضور بویل نا خیر دے حضور بویل خیر دے یو ٹیم دا سرامو چھے اللہ حکم را لے گا اے محبوب کریم فلانے کس دا جماعت تلر کدا منافقان دی دا دوالو جانو سردار تقریر کی ناستے دا جمعی پورس خطبہ للی تقریر کئی او چکل جلال کراغ ادری دو یو کس تاواز کئی کم یا فلان فإنکا منافقن اے پلانی تباست منافقی بلتوی کم یا فلان تباست منافقی بلتوی تباست منافقی حضور اللہ دا سے علم ورکو دا یو کس دا زلن خبردار شو چی ایمان دا چاپ زلکے دے و نفاق دا چاپ زلکے دے پارے کئی منافقانی ٹول پارا کر ٹول منافقانی پارا کر نو دا حضور دا کمال لے چی سمرہ ورفر تقریر کی ناستی نبول ورطا معلوم دی حالکہ چاہتا چی سم صلی آکا سم ورطا معلوم دے چاہتا چی سم پریشانی آبم ورطا معلوم ہو دا حضور نبی کریم معجزہ دا حضور کمالو او طلبت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی تقریر کولو اگر بچے کل درس کولو کل بچے اگر تقریر کولو بچے کل بچے تقریر کولو سمر شاگردان برانستو مجھے یو شاگرد پر حال باندے بخبردان یو شاگرد مورتا پتاوا ایک غصوی پاک رحمت اللہ علیہ عورت تقریر کی خواہ تقریر پر دوران کی یک دم غصی آزم دستگیر دخپل ممبر نراکوشو لاند راہو اور جو مرید تے پسر باندلاس کے ہو پسر ورطلاس اخو دے لگ ساتھ بادی بیاتی نلاس پور تک خپل منبر توختو تقریر جاری ساتو چکل محفل برخاست شو خلق دا دی مرید نا خلق دا دی شاگرد نا تپوس کئی وی دارا تا او آیا دا تقریر پا دوران کی غوث یادم دستگیر را کشو ستا پا سر باندی لاس ولی کی خو تابان اللہ سے خودے دارا تو آیا چدا ولی آگا ورطا بیان کئی ہوئی دا تقریر پر دی دوران کی بتقاضے بشریت انسان کمزور ہے دے ما تا قضائے حاجت تکلیف پیدا شو وی ما چکل شاہ توکتو 70,000 کسان ناستی اے باویازرو کسانو کی بسند دا جماعت نوزی سنگ بار اوزی دا جماعت نا وی نو بہر وطیشم نو بزے کے ناستے دیشم وی دیر تکلیف را تا پیدا شو چکل تکلیف پیدا شو حضور غوث لازم دا منبر نا راکشو پسر را تا لاس کے خو دا حضور شیخ عبدالقادر جیلانی دا لاس پا برکت باندے تکلیف اللہ زمال ریکا تکلیف ملنے شو حضور غوث لازم سے تقریر تناستی دا یو مرید باندے نگاہ دو خبردار دے یو دویم رز باندې درس کولو یو رز حضور غوث اعظم درس کی او پدی کی د حضور غوث اعظم په مریدانو کې لوی شخصیات موجود لوی اولیاء قطبان غوثان موجود پدی کی یو مرید دے ناستے او یہ تقریر تا ناستے خواہ درس تا ناستے او د درس په دوران کې پی غنودگی راغا پرکالے پر آگے خوب جھوٹا ورکا چکل دی خوب ورل جھوٹا ورکا معمولی دی لگ انودگے کی دی خوب کی دی پرکالی کی دی لگ ٹیم کی دک مرید کامل چکل استرگی پٹشوی چی دی استرگو پٹی دو سرک گوری چی دا دوانو جانو سردار امام الانبیاء جناب محمد رسول اللہ جماعت تشریف روڑے دے پا جماعت کی ولاڑ دے چکل اولی تا چی حضور امام الانبیاء زمون دی جماعت تا تشریف روڑے دے امام الانبیاء ولاڑے بس دا مرید کامل ہوئی ما یک دم حرکت کولو چیز ادرے گم استقبال تو لاس ملو کم وہ چی کلم استر کی کلاولے ادرے دم
چې ودرېدم چې ومې کتل نو شیخ عبدالقادر جیلاني زموږ استاد محترم په خوا کې ولاړ دی. سبحان الله په مینه باندې आवाज را نه کې چې موږ وکتل حضور غوث الاعظم هم ولاړ دی او چې پیران پیر دستگیر کې ولاړ دی چې منبر نه راکوشوي وای ما ورته ویل چې بابا جی تاسو منبر باندې ناست وئ ولې راکوشوئ وای ما ته وایي چې بچې تاله چې چا دیدار درکو تا چې د چا سره ملاقات وشو په خوب کې وشو پر کالې دی والو جوته د خوب راغه هغه شخصیت مالم دیدار په ویښه باندې راغو نو ته خو په خوب کې وي د هغې استقبال ته ودرېدې نو زه په ویښه راګوښوی یم او د هغې استقبال ته لاندې ولاړ یم هغه د امام الانبیاء نبی کریم رؤوف رحیم معجزه او دا د غوث اعظم دستگیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کرامت دیکھا زکا غوث پاک وی وانی قدم النبی علی بدر الکمالی زما قدم دا امام الانبیاء پا قدم باندې پروت تے وی پا کم ٹیم کی بچے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سفر باندې تلو دا زمو سیرت تے حضور مبارک بچے کرو بار سیل باندې تلو یو زیتا بتلو سفر باندې نو خپل صحابه ته ویل کور کې به ویل چې قیمتي جوبه راواله قیمتي چادر راته قیمتي چادر به چولو قیمتي جوبه به چولا او چا ورته ویل چې محبوب تاسو دا قیمتي جوبه چې سفر باندې ځي دا ولې یو زمون د خلکو ذهن دې سوچ دې الله دې موږ نیکان کې اصلاح د عمل په کار د زمانه ور مخکې تاسو ته وي شکیل صاحب ها اصلاح د عمل په کار دا موږ خو چې چرته زو دی لا ځان جوړو چې خلکو جوړو کنه څومره خجانې چولې څومره می سوټي چولې حضور امام الانبیاء دا تعلیم نه زما جانان امام الانبیاء چې کله په سفر کې اعلی جوړ اچي او ډېر بهترین چادر علی جوبه اچي مریدان ته تپوس کې صحابه ته تپوس کې آقا کریم علیہ السلام چې په سفر باندې زینو اعلی لباس چوي وجه صدا ا فرمای بچو دیلا کچرته یو داسې یو محتاج راشي یو داسې انسان وګورم او معنا سوال وکړو معنا غوښتنه وکړي چې د الله په نوم باندې ورکوم چې ډېر اعلی او قیمتي شی ورکوم نو حضور په سفر کې د یو ورځ او یو داسې صحابي راغلی دی حضور سفر لوتو اله په جمعات کې دی صحابه ولا چادر مروړو صحابه ولا جوبه مروړه چې کله چادر نبی علیہ السلام په وګو واچولو په سفر باندې تلو یو عربي دیهاتی کلیوال صحابي راغلی دی هغه چې صادر کلو ته ما ته توجه کوي نو د حضور مبارک د صادرونی او هیڅ کو هان تداسه دومره پتی زه باندې راخو چې حضور مبارک ور سره د مخ مبارک دې طرف تداسه لاړ او صحابه چې د حضور په مړې مبارک باندې کرخه جوړ شو کرخه جوړ شو د صادر راخو په وجه او صحابه وایي چې مونږ وی چې حضور مخ مبارک داسې لاړو خو چې دا مخ مبارک داسې بیا راځي نو دته ډېر سخت غوسه کوي غوسه کېږي به خو قربان د حضور د اخلاق مبارکونه چې جانان مې کله مخ راواړولو هغه ته وایي مسکی شو حضور مبارک تبسم وکړي بچې ولې څه چل دی صحابه وایي مونږ ډېر غوسه کې راغو وایي هغه ورته چې محبوب ماله دا چادر راکړه چادر زما په کار دی حضور د دې وګې نه کوس کوله چې دا بچي والا صحابه چې دا څه وکړه صحابه ته دی وایي دا بل صحابي دیهاتی چې ما د غوسه کېږي ما چې ما د حضور نه چادر واغشته ما د حضور نه ځکه صادر اغشتلی چې زه د ډېر لرې نه راغلی یم بیا پته نه کېږي حضور سره به ملاقات وشي یا نه وی زه په عمل کې ډېر کمزور یم وی زه به خپل بچو ته ویم چې کله زه وفات شم ای ماله کفن راکوئ نو کفن راله د امام الانبیا په دې ښکلي چادر کې راکئ چې کله د الله حضور کې پاسېږم ورځ د قیامت راشي خپل رب ته به ویم ای ربا ربا زه ډېر کمزور یم خو د امام الانبیا د صادر مبارک په برکت ما ته بخښنه نصیب کا وی الله له به داسې رحمه الله له به داسې خبره کومه دا د امام الانبیاء په معجزه اخلاق او معجزه او خصلت ته او کله به غوث لازم دستگیر حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت الله علیه ګوره د رسول الله مبارک چادر چې چونی وکړه ما ته توجه شته د حضور امام الانبیاء چادر چې چونی او حضور داسې پرېخه
پریخی آتائی کڑی دا آگا درد چاہے مسو خالی تلی نہیں سوک تے خالی نہیں تلی وہ کیا مرتبہ جود وہ کیا جود و کرم ہے شاہ برہا تیرا امام علیہ سنت شاہ امام محمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ ذکر میں ہوئی وہ کیا جود و کرم ہے شاہ برہا تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا داسے خوب نشت محبوبہ جتانا مختنوں کیوں ملو نشی درد جچال دا سنا صدا پارا مختی دی صدا پارا پورتا کردی محبوب کریم تاور عطا کرے رہا اور حضور کو سلازم دستگیر پیرانے پیری اور اس پر سفر باندے یو ذر باندے یو غل راغلے دے دو حضور کو سلازم دستگیر جبی تیلاس واچو غل راغلے دے غل اور نور سورت نبی ملو شبید حضور کو سے پاک رحمت اللہ علیہ جبی تیلاس واچو لو چکل اللہ سواچو اور آخین حضور کو سے پاک اور تداسیو کتر جو بخی ورلا ورکا توجوشتا جو بخی ورلا ورکا خود جو بی سرے یو کمال امانا ورکا حضور کو سے پاک نبیتے چکل اللہ سواچا حضور کو سے پاک وازکا اے زمان رب ذوالجلال چاچ زمان نمن نیولی چاچ زمان چادر نیولے مولا کریم زمان درنا زمان چادرنا یا اللہ سو خالق ملے گا مولا کریم دا دسینا معرفت باندے رنا کا دا دسینا یا اللہ دا عرفان نڈکا کا دا حضور غاصفار گفت دا خدای پدر کی قبول چاو جو بیم واغشتا دا قطبیت مقام واغشتا جو بیم واغشتا دا قطبیت مقام واغشتا ذکر فرمائے شاعر وہی کنا پیو نگاہ دسترگو علمنا بدلوی زمان پھر غوث لازم دے تقدیرنا بدلوی زمان پھر غوث لازم دے تقدیرنا بدلوی کلچ امام الانبیاء فخر کائنات والموجودات جناب رسول کریم رؤوف الرحیم دور راغے محبوب کریم فرمائی ان اللہ رفع علی الدنیا وانا انظر الی اللہ ماتا دنیا را پورتا کردہ اے انا انظر الی زدی دنیا تا نظر کو دنیا را تخکاری و اللہ معنی وقائم الى یوم القیامہ اور سچی دنیا پوری رہوان دیو دنیا قیامت پوری بکیگی دوڑو جانو سردار فرمائی دنیا را تٹول افکاری پہ دنیا بانے نظر دے نور تی سپرشتا ستی پرنشتا اگر وی رفع علی الدنیا اللہ را تا دنیا پورتا کردہ انا انظر الی دنیا تا زگورم اے پا دنیا کی چسکی گی نما تحکاری نما دا نگاہ دلاندی دی عاشق رسول چکل پدی لالا کلی کی سلام ہوئی محبوب تا سلام گئی میں فی میلاد مناوئی دا عاشقان دا امام الانبیاء دا نگاہ لاندی امام الانبیاء فرمائی انا انظر الی زورت نظر کو ما تخکاری کم ٹیم پوری خکاری اے صرف جن پورینا صرف حیات ظاہری پورینا محبوب فرمائی الہ ما ہوا کائن الہ یوم القیامہ تر قیامت پوری چے سمرہ زمانہ را اگر ٹولر زمان دنگاہ دلاندی موجود داد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سشد موجزدہ حضور غوثبہ فرمائی نظرت الى بلاد اللہ جمعا کسید غوثیہ کچا پڑھو گڑی نظرت الى بلاد اللہ جمعا کخردلتن علی حکم اتصالی اے در رائی دا دانا نرد دا جوار دانا واخلا دا ورج دانی واخلا سنگا چه دا ورج دا دانا تا تمخ مخدا سفکاری تا طول خارون اللہ رب الجلال ویما تدا سفکارا کڑی خکارا کڑی ادا دا نگاہ دا نظر کمالو ادا دا نگاہ دا نظر کمالو چاہے نگاہ بکلو کم دا نگاہ کے بدا صلات لل یو رس دا بغداد پخار کی دا بغداد پخار کی یو کس عیسائی راگی یو عیسائی راگی و اعلان کو عیسائیت دین وی حق دے وی زمون دین تراشی کنا علم گڑو چه خلق ورته ډیر راجب شو هغه دلایل شو وکړه محمدیان ورلراغه
غور دلیل در سرنی بیا هم ناکام ہے میدان کے دلیل خو مساتی کنا کله چې دا اعلان وکړي قرآن مجید محمدیان ولرا امت محمدی د حضور امتیان ولرا دا تصویر عیسائیت غره دی که محمدی دین غره دی دین محمدی غره دی شریعت محمدی غره دی عیسائی وی عیسائیت غره دی کنا وی څنګه وی عیسائیت زکه غره دی چې زمون نبی غره دی وی زمون نبی عیسی علیہ السلام دی غره دی دی ورته څنګه غره دی وی قرآن مجید را واخلئ قرآن مجید کې الله وی چې عیسی علیہ السلام راغو نو څه به کول اے د خط د خورې نه به خوره به راواغشته د خټې نه به پرنده جوړه کړو چې کوه به ووالو او د الله په علم باندې والوته دې معجزه وکړه او داسې کس چې د مور نه پیدایش شوی بړوند او د هغه په سترګو باندې به لاس راکړو الله به ورله شفا ورکړه الله به شفا ورکوله او چا باندې به چې برس بیماري به لا علاج بیماري به لاس به پراخ الله به ورله شفا ورکوله اے پکور کې بچے چا خوړو او یا به څه جمع کول عیسی علیہ السلام له بچ جمعه تراغ ورته ویل چې تاسو نبئکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم هغه څه تاسو جمع کوئ او په ورته ویلو چې څه به خوړو به ورته وی وې دا معجزه قرآن وی چې د عیسی علیہ السلام دا وې تاسو قرآن مجید کې ماته اوخایي چې دا معجزې د نبی علیہ السلام په کوم ځای کې موجود دي دا یو دلیل ویلو عیسی کله داسې دلیل وویلو نو خلک په میدان کې بیا خو میدان کې جواب کولم پکار دی کنه خو یاد وساته مناظرې به څوک کوي کمې مناظرې چې اولیاء الله د الله دوستانو کړي دي سبحان الله اولیاء مخه ته څوک مناظرې لري راتلی شي لکه ای سره څوک مقابله کولی شي شي کولی مقابله امام شافعي صاحب ته چا ویل مناظره کوو امام شافعي ته چا ویل مناظره کوو تذکرة الاولیاء سټډي کوي هغه ما سره مناظره کې مجوسیانو آتش پرست د هور عبادت به کو وي ټیک دا جانماز راوښتو د ابو د پاس روانو د ابو د پاس جانماز واچولو مستود درته او بیا کېناستو چې ما سره څوک مناظره کوي د سمندر په دې مینس کې به کوي خلک توبه استغفار شو تاسو سره څوک مناظره کولی او اولیاء الله کړی دي خلق خبر یو بغداد کې پیران پیر دستگیر شیخ عبدالقادر جیلانی پس لاړه الا راشي تاسو دا فکر بغداد تر راغلی ټول خلک گمراهان کو د خلکو عقیده خرابوي خلکو ته وایي او چې عیسایت دین غوره دی محمدي دین پرې دی وایي څه دلیل وایي دلیل دا وایي چې هغه مړي ژوندي کول عیسی علیہ السلام مړي ته وایي قم باذن الله افاسدو وایي ستاسو نبی کوم ځای مړي ژوندي کړي قرآن کې راته وښایئ پیران پیر دستگیر شیخ عبدالقادر جیلانی داسی پیر دے الحمدللہ را پاسے دو وی راضی چه ورشو میں کمزے کے ولار دے چه گلتا بغداد خار تور پر شیخ عبدالقادر جیلانی را وفو وی کم دیو کس دے وی دائی سعید وی دل تراشے سعید وی وی تصویر چه عیسیٰ علیہ السلام مڑی جوندی کری دستا دین زکر غور دے او وی گزدر تووی مچدن امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یو امتی د حضور یو ادنا خادم او د حضور یو بچه یو مړ ستا په مخ ته ژوندۍ وي نو بیا به محمدي شي که به نه شي عیسایت به پرېږدي که نه وایي پرېږدم وایي راځه راځه راپسې قبرستان ته بوتلو وایي په کوم قبر ته چې ته اشاره کې ما ته ښایي هغه به د الله په حکم باندې ژوندی کېږي ذکا وہ فرمائل ولو القیت سری فوق میت لقام بقدرت المولا تعالی اغوی که زمان راز پا مڑی باندې ظاہر کی او زمان راز مڑی تواچے دا اللہ پا حکم باندې مدخپل زباندی ادری گی حضور غوث پاک رحمت اللہ علیہ چکل موت لگا او مڑی تیوازے کو جو کم باذن اللہ دا اللہ پا حضر باندی ادرے گا کم باذن اللہ سرسلے پاسی دو پسی باندی ولا آگئے اخرانه خبره به داسې وکړم ما هغه ټیم ګړی ته وکړه خو پته راته ونه لګېده چې څنګه چې څه ټیم و څه ټیم نه و اخرانه خبره به په دې باندې زه وکړم چې کله حضور امام الانبیاء صلی الله علیه وسلم مبارک خطبه لستا کله چې خطبه لستا ته حضور دومره ډېر برکت دی مدینه منوره کې هغه جمعه اوس شته
6 नंबर गेट बांधे मस्जिद इमामा होता है। अल्लाह बार बार बोत लेगा जमीन मोहब्बत सरम अल्लाह बोत लेगा मीना नीनो ब्या बस खेलता अगर जुमात तो जो सहाबी रागले जो महबूबा का ते बारात न की और हुजूर अल्लाह सल्लल्लाहु और चकल हुजूर मुबारक लसना पूर तक हम बांधे रहा उसका सहाबो बारात शुरू हो ورز راها او دا سه ورز راو سه د جمعه ټول موږ نو ودی نو چې د جمعه د چتونو د پاس او بروز او ټکی دی جمعه ته او د باران به ورسې دا سه ګوف د خدای په درګه مقبولي کړه ټول شهر اب باران بخاری شریف روایت ته او ورید تمر باران نو ورید د سم ورید بل جمعه ورځ د یا هغه صحابي دی یا بل صحابي دی راوی وہی بیا کر آگے اور حضور دا چمی پر تقریر کے لگیا دے اللہ اکبر اے ملگرو مبارک شددا سے نبی امتیان لے الحمدللہ ددا سے نبی پر محفل کے ناسے آپ چاہد اللہ محبوب دے اگر اللہ دوست دے اگر بخوخ باندے اللہ نظام بدلے رہا بدلے تمام افتدی رشمی دا باران رشمی دیا گا صحابی بیا آواز کی محبوبہ دو کا خلق کو تو تکلیف دے محبوب خلق کو تو تکلیف دے فصلنا ورسل خرابی کی تمہارا باران سرا محبوب فرمائل یا اللہ باران دی گیر چاپی ہوئی خوزمون دخواست دینے حضور اللہ اختیار ورکڑے کہنے دے حضور دعاگان اللہ قبول کڑے کہنے دے قبول کڑے صحابہ ہوئی گیر چاپی نا تبا دینین بارانو نہ وری دو حضور چکم سے اکڑے دے پاک زیبانی باران نہ وری گی حضور کی اشارہ دی انت بنو نہیں گی نو بتا دے نبی موجودہ دا اے دوستانو یا ورس دا یا ورسونا دا اسے پاک با اولیاء اور کسانو دا درس کو نو گنما عرضو کو 70,000 کسان با درس کے ناستو وہی خلق دمر دیر شو چی جمعات کے نظر کے دنو بیا ڈاکتا ہوگا تو اسے پاک دمر شاگردانو خوا دمر شاگردانو وہ چی دو درجی چوئی کنا درجی دو شاگردان پیدا کی آدھے اموٹا کوئی وہی ولی پا بیچارہ وستے لکہ تپا بیچارہ وستے ولی خدا خدای دوسته هغه بیا یو څه خبرې کوي غوث آدم د دومره شاګردان ناستي دومره خلک ورته ناستي چې جمعات کې نه ځي کې د داګونو ته وته چې کله ډاک کې درس کولو 10 په دوران کې باران شروع شو اوس دا وره چې کله باران شروع شو باران کې بیا خلک کې ناشته نشو لږه تر کېده په غوث آدم مستقیل شیخ عبدالقادر جیلانی رحمت الله علیه بر اسمان تو کتا او ویل چی اے باران تمام معموری امر بدر تشوی خصم معمورم ما تم دا اللہ لجانب حکم دے زم مخلوق خدا دا خیر ورکو اے باران یا بنن تو وریگی و یا با شیخ عبدالقادر جیلانی وریگی وی کلک غوثی احمد مستقیر دا خبروں کا باران پزے باندی ادرے دو یکدم پزے باندی ادرے دو او امام الانبیاء و چکل تقریر کولو و تقریر کی بے سویل زماستا خوک آقا جناب محمد رسول اللہ چکل بے تقریر کولو ویل بے فاسألونی عما شئتم اے خلقو چی دا سبارا کی تپوس کوئی نو کئی بعض خلق منتقا فہم کی را چاہی کوئی دا دیشی ورطا پتا نو دا دیشی ورطا پتا نو بعض خلق دا وسوسی چاہی امام الانبیاء پر تقریر کی وئی فرمائی فاسألونی عما شئتم اے خلقو چی دا سبارا کی مانا تپوس کوئی امام الانبیاء وئی جواب در کوما چاچی سبارا کی تپوس کرے دے روایت اگت دے جوابی ور کرے دے سبارا کی بیچی تپوس کو جواب بے ور کولو سبارا کی تپوس کو جواب بے ور کولو اور حضور غوثی لاغم دستگیر چکلا تقریر تا چکلا کی ناستو وہی پر تقریر کی وہ حضور غوث پاک اپنے جس سبارہ کی تپوس کا وہی نمانا تپوس ہو گئی وہی پدی کی او رست دا او رسنا پدی کی او رست دا او رسنا چی پدی کی دا سس علیمان دی دا سس کسان دی چی اغی داوین دی چی منبزو او دا حضور غوث آدم دستگیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نمت تپوس کو دا مسائلو تپوس بتی نکو او دا سی مسائلو تپوس بتی نکو چی دا آجی مسائلو پا وجہ باندی
هغه دا سوالونو جوابات ما ترانه کې جوابات هم ترانه کې کله راغله تکیناستو امام غوث پاک رحمت الله علیه د قران تفسیر کوي اے د قران درس کوي چې کله د قران درس کول یو تفسیر یو کو دا تفسیر دی کله یو تفسیر کو علامہ ابن جوزی رحمت الله علیه عالم دین دی او یا راغله دی نور عالمان ور سری دي هم راغلي دي ناشتي چې کله دا عالمان ناشتي کړه بعضی خبره خلک نه کوي به خلک خپګي نو دې چې تقریر وړي دي د پاره وړي چې کوم ځای ټیک وي او کوم ځای غلط وي اوس خبر به شي کنه او عوام له سنت دي د پاره وړي چې موږ وورو چې موږ ته یاد شي او موږ باندې عمل وکړو خدا کول خبره نه غوړل سره داسې نه بوازي داسې ټول خلک داسې نه کړه نو دغه مجلس کې په جوړې سره د سره ملګری راوستي ناشته هغه شیخ عبد القادر جیلانی رحمت الله علیه د قرآن مجید تفسیر کولو چې یو تفسیر یو کو دی یو بل توقع او سره یو خبر چې ټیک دی دا خبر خوشتا دویم تفسیر یو کو دی بیا یو بل اشاره او کلام صحیح دی چې کله دریم تفسیر کو دی بیا اشاره او شتم کتابونو کې کتل څلورم تفسیر کو به اشاره د پنځم تفسیر کو شپږم کو وم کو اتم کو نهم کو لسم کو یو لسم تفسیر د یو آیات مبارکه 11 تفسیر بیان کو چې کله یو لس تفسیرونه د یو آیات مبارک بیان کو علماء کرام یو بل تګوري حضور غوث پاک په مخ کې لاړو دو لسم تفسیر مو کو دیار لسم مو کو سور لسم مو کو پنځل لسم مو کو شمال لسم مو کو ول لسم ان تر دې چې 40 تفاسیر 40 وضاحتنا 40 تشریح مختلف د یو آیات مبارکه په یو مجلس کې ادا کا چې کله ادا کا ابن جوزی رحمت الله علیه باندې داسې وجد راغې داسې حال پیران نه راغې په ځان پیدا شو مجلس کې جامع خپلزيري کړې دي او حضور غوث پاک چې 40 بیان کړو بیا ویل چې اوس د قال نه حال تر راغما سپورې خو میا خبرې کولې چې تاسو په پیږئ اوس بداسي خبرې کیږي چې تاسو په نه پیږئ دا د هغې د کمال د حضور په جانشینۍ کې د حضور په اتباع کې د حضور په محبت کې د حضور په مینه کې الله ول دا کمال ورکړی دی ځکه فرمایي کل ولی له قدم وانی على قدم النبي بدر الكمال چرته زما د امام الانبیاء د معجزات او کمالات او د هغه په برکت باندې هغه کرامتونو بزرګي الله حضور غوث الاعظم حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی رحمت الله علیه تعالی ورکړي دي الله رب کائنات جل جلاله نا زما دا دعا ده الله رب الجلال ستاسو دا برکت محفوظ په عظیم دربار کې قبول منظور ګرځي الحمدلله د حضور محبت دا د آخرت د کامیابی یو ذریعہ ده ملګرو که څوک ځان کامیابول غواړي د امام الانبیاء محبت راټینګ کړي څوک چې د حضور سره محبت کوي هغه خلکو سره محبت کوي د محافل سره محبت کوي دا محفل چې څوک مقربي هغه سره مینا کوي دا یاد ساتي دنیا فانی ده د حضور مين او محبت دا زموږ د کامیابی ذریعہ ده الله رب الجلال زمانه دي خبرو ټول عمل کرو توفیق راته کی وما علینا الا البلاغ